يار اسٽيشن تي پڄي ويو آهيان، وڏيري وڃڻو به آهي، ماڻهو ته ظاهر ڪونهي. هي هيڏانهن ڏسان مان. هتي ته يار ماڻهو ظاهر ئي ڪونهي. ٽرين ايندي آ نه ايندي آ؟ جهٽ انتظار ڪيانس ٿو، ماڻهو ته آهي ئي ڪونهي هتي ته ڪتو ئي ظاهر ڪونهي. ڏسون ٿا بيهي. يار نه هيڏانهن ماڻهو ظاهر آ نه هيڏانهن ماڻهو ظاهر آ. مان ته ويل ۾ پيم هيڏي ٽرين جي آسري آيم الائي هلندو آ الائي ڳريو پيو آ الائي ٽرين ايندي آ الائي نه. هي به بند به ڳريو پيو آ اسان کي ته سمجهه ۾ ئي نٿو اچي. لڳي ٿو پنڌ وڃڻو پوندو. وڏيرو به نڪري ويندو ڪراچي وڃڻو هيس. پڄڻو به ضروري آ وڏيري وٽ. ها ٻيلي پنڌ نڪر. هن ٽرين جي آسري اها رات هتي گم ٿي ويندئي. ٺيڪ آ پنڌ وڃڻو پوندو. وڏو پنڌ آ وڏيري جو به. الائي ڪهڙي مهل پڄندم آزار ۾ پئجي ويم يار. هوڏانهن به رڪشو به ڇڏيوسين چئي پيو کنيون هلائين کنيون هلائين ڀو هن وقت وڏيري وٽ پڄي پيو وڃان. اسان وري چيوسين ته ريل جو مزو وٺنداسين هيڏي الائي ڪاڏي اسان آيا آهيون ريل جو وڃڻو پوندو ته ٿڪايو اٿو پاڙي کان پاڻي پيان ٿو پوء وري اڳنا وڃان ٿو. خبر تياري وٺ شڪار اچي ٿو. منهنجي تياري آ ڀڳا تون تياري وٺ. هل ٺيڪ آ ٺيڪ آ تون اچ مون سان گڏ. هل. اچ. ڀڳي ڀلا اچي ٿو نه ڏس ته سهي. اي هو هو اچي ٿو تون بس تياري وٺ جيئن اچي گهڙو ڪري. ٺيڪ آ. اچي پڳو آ باقي. ابا ڪير هو؟ الله ڇو ابا ڇا ٿو ڇا ٿو ٻڌايو نه ڇا آهي ڇا آهي؟ هٿ مٿي ڪر ڪڍ مال. ابا جيڪو ڀاء هيو اهو ئي ٿيو مون کي ڀاء هيو ابا ري. اهڙو ڪتو نه گهر واري نه سڃاڻي. هي ڪير آهي؟ اڙي پريو ڇو ٿا مان غريب آهيان. سڌو هلي وڃ هيڏي نه ڏسجانء. اڙي مان غريب آهيان اڙي. مرينداسين نه هيڏي. اڙي مون کي ڇڏيو مان وڏيري ڏي وڃان ٿو. وڃ وڏيري پنهنجي. وڃ پنهنجي وڏيري ڏي خبر آ تنهنجي وڏيري جي. مان به وڃان ٿو وڏيري تان مون کي پريو ٿا اڙي. اسان وڏي وڏي وڏيرن کي ائين چئو ڌوئي ته سگهي تون وري ڇا. اڙي مان وڃان ٿو وڏيري تان مون کي پريو ٿا. ڪٽ هن کي. اڙي مان وڃان ٿو ڙي اڙي وڃان ٿو مان وڃان ٿو اڙي. کٻڙ وڏو مال هٿ اچي ويو آ اچ ته هاڻي وڏيري ڏي هلون. هل ته هلون ادا. ها ها هي مان وٺندومانء. ها ها. اسان تون هلي. ٺيڪ آ ٺيڪ آ تنهنجو ڪم ٿي ويندو دلجاء ڪر. لالا لالا اڳ ۾ تنهنجا ڪهڙا ڪم نه ٿيا آهن جو هاڻي تنهنجو ڪم نه ٿيندو. سڀ ڪم تنهنجا ٿي ويندا دلجاء ڪر گهٻراء نه مان ويٺو آهيان نه ڪو مسئلو ئي ناهي سڀ ڪم تنهنجا ٿي ويندا ٻيو خير آ. لالا هاڻي ڳالهه ٻڌ اڳ ۾ تنهنجو ڪهڙو ڪم نه ٿيو آ سڀ ڪم تنهنجا ٿي ويندا. پنهنجو ڪم ڪار ڪيئن هلي ٿو؟ تون فون تي ڳالهايان ٿو هڪڙو منٽ صبر نٿو اچي. مان ڳالهايان ٿو هڪڙو منٽ. مان ڳالهايان ٿو هڪڙو منٽ. ڇا مسئلو آ؟ ڇا ڦري ويا آهن توکان؟ پئسا به ڦري ويا ٿي موبائل ڦري ويا ٿي ماکو هر شي ڦري ويا ٿي. گهڻا ڄڻا هيا؟ ٻه ڄڻا هيا ٻه. ڪهڙي رنگ جا انهن کي ڪپڙا هيا؟ ڪپڙا الائي ڪهڙي رنگ جا هيا مان کي ڪهڙي منهنجو پنهنجو ساهه جي سسي ۾ آيو. جاچ ڪرائي ڏس ته هن کي ڪنهن ڦريو آ. بند ڪر بس. اڙي چڱي طرح مان کي سمجهائي توکان ڪنهن ڦريو آ ڪاٿي ڦريو اٿن؟ بادشاهه سائين هاڻي توهان وڏيرا آهيو بادشاهه آهيو اسان توهان کي ڪيئن سمجهايون. ڪاٿي ڦريو اٿن توکي؟ سائين مان ويم هيڏي اسٽيشن جي پاسي ڏي توهان ڏي اچان پيو مان ٽرين نه ملي مان چيو وڏيري ڏي پنڌ گهم ٿو وڃان ٿو. پنڌ به با وڏو هيو مونکي خبر نه هئي. اڌ تي بابا ٻه ڄڻا آيا مانکي اچي وتئون بندوق ڏيکايائون پويون. ٺيڪ آ ٺيڪ آ مان جاچ ڪرايان ٿو 2-3 رپيا لڳندا. ٻه ٽي رپيا ته جاچ ڪرايان نه مان. وڏيرا او به ڦري ويا، تون به ٻه ٽي رپيا وٺ، پوء اسان غريب ڪاڏي وينداسين؟ جاچ ڪاڏانهن ٿيندي؟ ظاهر آ تيل ته ڏيندين نه، مان ڪاٿي وڃان ته سهي نه. الله پڇندو تان وڏيرن جا ڀاء، الله خير ڪندو. ها ڀاء ڏيون ٿا ٻه ٽي رپيا، اسان جي حل ڪري ڏي مون کي. ڪمدار کي ڏي ٻه ٽي رپيا، تيل جا پئسا ڏي ڪمدار کي. 50,000 جي ته موبائل هئي وڏيرا. سڀ ڪم مان حل ڪيان ٿو مسئلو. 2 لک روڪ هيا، 2 لک روڪ اهي موبائل به توکي ملدي، 2 لک به ملدا. ڪمدار کي تيل جا پئسا ڏي، مان جاچ ڪرايان ٿو. ڪنهن ڦريو آ توکان، ڪنهن توکي موچڙا هنيا آهن؟ ڪمدار کي پئسا ڏي. ها ڪمدار کي ڏيان. ڪمدار وٺيس پئسا. اچي ڪمدار وٺ بابا اهي پئسا، جاچ ڪريان يار. وڏيرا ڪجهه ڪم ڪر منهنجو ٻيلي، مان مٽجي ويو آهيان، لٽجي ويو آهيان، برباد ٿي ويو آهيان، ڪجهه ڪر بابا. اي رڙيون نه ڪر، ڪمدار کي مان موڪليو آهي تنهنجي ڪم سان. السلام عليڪم وڏيرا. وعليڪم السلام. اڙي صبح کان وٺي توهان ڪاٿي هيو؟ اهي ٿي وڏيرا، اهي ٿي مون کي ڦرڻ وارا، اهي ٿي. تنهنجو دماغ ته جاء تي آهي. منهنجو دماغ جاء تي، اهي ماڻهو ٿي، اهي قرآن جو قسم آ. اڙي تون ڪهڙو نه ڪئي آ ڇا؟ هي پڪو هيو، الا هي پڪو منهنجي کيسي مان ڪڍيو هيو. اڙي وٺوس نه ٿا، ڏسوس ٿا اڃا. نه مان چوان ٿو وڏيرا، الا وڏيرا اهي ٿي، الا منهنجي چوري نه ڪئي ٿي ڏيا پاڻي. الا قدم وٺي وڃو. چريا چريا ماڻهو سڀ اسان جي. اڙي ڏي حال، توهان صبح کان وٺي ڪاٿي هيو؟ هوٽل تي هيا. ڏي حال احوال، اڄ ڪو جان ٿيو يا ائين خالي موٽي آيا آهيو؟ اهو ئي هيو. هي هيو نه، هن وٽ پئسا ٿي لڪائي ٿو. ڀلا ڪاٿي انهي کي ته توهان موچڙا نه هيا جيڪو هي دانهون ڪري؟ اڙي بابا ڪجهه خيال ڪندا ڪيو، ڪجهه خيال ڪندا ڪيو، ڪجهه هوشياري سان اچو وڃو. اسان کي خبر نه هئي، اسان جي ڳوٺ جو اهڙو ڪو ماڻهو نظر ئي نه پيو. خيال ڪندا ڪيو بابا، ائين نه ڪيو. هاڻي وڃو ٿو گم ٿي وڃو. هلي وڃو هاڻي، گم ٿيو وڃو، وڃو هاڻي، وڃو هلو. بند ڪر. والا سائين بچائين اهڙي وڏيرن کان، آزار ۾ پئجي ويم. وڏيرا هيا يا ڌاڙيل هيا، پاڻ به ڦريائون، وري اتي وڏيري به ڦريائون، ڪا شيء به نه ڇڏيائون مون کي. مان هاڻي ڪاڏي وڃان اباڙي؟ توبه توبه، اهي وڏيرا هيا، ٿڪائي اٿم ڀاء. جهڙا وڏيرا جهڙا انهن جا ڌاڙيل، اهو سڄو وڏيرن جو ڪم آ. ماڻهو به انهن جا مان ڏٺامانس، منهن تي نه پيو مڃي. قرآن وڏيرو ڌاڙيل اٿو الله جو قسم آ بابا، اهو وڏيرو ڌاڙيل اٿو الله، وڏيرو اهو ڌاڙيل آ. هاڻي مان هن کي ڪيئن ڪيان؟ اسان هن علائقي مان ئي ڀڄي ٿا وڃون بس، هنن وڏيرن کي ڇڏي ڪري. او الله سائين، وڏيرن کي سمجهائي الله سائين. ابو ڪٽيائون به سهي، پئسا به ڦريائون. اهي وڏيري جا ماڻهو معنيٰ پنهنجا، معنيٰ اهو وڏيرو لا ها وڏيرو يار، وڏي ڳالهه آ. وڏيرو به وري چوري به. الله پئي دسدا، الله پئي.